بسم الله الرحمن الرحیم. السلام علیکم، کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ٹھاک، امید کرنا کہ تسی سارے ٹھیک ہو گے. تے الحمدللہ شروع کر میں اج دی ویڈیو. تے میں تے وکاس بھائی باہر جا رہے ہیں، جی الحمد للہ اسد دے ٹائم تو بعد جڑا ہر روز جڑا بدل آ جاندے نے، ماشاءاللہ موسم جڑا ویکھ سکدے ہو تے بہت ہی زیادہ پیارا ہو جاندا، ٹھنڈا ہو جاندا، ہوا شوا چلن لگ پندی اس تو بعد. بکالے تے آ چکے ہیں، بکالے تے ہم لے آں گے اسی اتھوں چاول. تو ماشاء اللہ اج پکاؤں گے پاکستانی موسٹ فیوریٹ دال دے چاول. وکاس بھائی کہہ رہے ہیں کہ موسی پینی ہے، تو کدی کہہ رہے ہیں پی لینے، تو کدی کہہ رہے نہیں پیندے. میں آخیا جڑی چیز دل کرے وہ پی لینی چاہیے. تو اللہ اللہ کر کے وکاس بھائی نے پھر ایک موسی جڑی ہے وہ لیلی لئی. ਘਰ ਆ ਗਏ, ਦਾਲ ਚਾਵਲ ਰੈਡੀ ਨੇ ਤੇ ਹੁਣ ਖਾਂਦੇ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ. ਜੀ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਖਾਣਾ ਸ਼ਾਣਾ ਖਾ ਲਿਆ. ਤੇ ਅਸੀਂ ਮੇਰੀ ਛੋਟੀ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਨੂੰ ਇੱਥੇ ਐਂਡ ਕਰਨੇ ਆ. ਐਸੇ ਦੁਆ ਤੇ ਉਮੀਦ ਨਾਲ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੇਰੇ ਦੁਆਰੇ ਰਿਜ਼ਕ ਚ ਬਰਕਤ ਦੇ, ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਦੀਨੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਸਾਨ ਫਰਮਾਏ, ਮੇਰੇ ਦੁਆਰੇ ਰਿਜ਼ਕ ਚ ਇਜ਼ਾਫਾ ਕਰੇ. ਆਮੀਨ. ਤੇ ਪਰਦੇਸੀ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਏ ਤੇ ਦੁਆਵਾਂ ਚ ਯਾਦ ਰੱਖਿਓ. ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼. ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ.